یا امام الحرم مرحبا مرحبا یا حبیب العجم مرحبا مرحبا یا امام الحرم مرحبا مرحبا یا حبیب العجم مرحبا مرحبا یا امام الحرم مرحبا مرحبا یا حبیب العجم مرحبا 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 یا امام العرب والعجم انت شیخنا استاذنا المحترم مرحبا یا امام العرب والعجم انت شیخنا استاذنا المحترم رفیقنا صدیقنا حبیبنا مرحبا خلیلنا عزیزنا حمیمنا مرحبا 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 ضيوفنا الكرام تحية وسلاما من أكرموا القرآن وزينوا الإيمان ضيوفنا الكرام تحية وسلاما من أكرموا القرآن وزينوا الإيمان وأتحفوا الإخوان وأتحفوا الإخوان وشمروا الخلان وأتحفوا الإخوان وشمروا الخلان وغردوا التبيان وأتقنوا القرآن مرحبا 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 سادات المؤمنين غداة المتقين بهجة المؤمنين فرحة المصلين مرحبا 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 قلوبنا تهواكم وحبنا يغشاكم ويبهرنا مسعاكم ويعجبنا تقواكم قلوبنا تهواكم وحبنا يغشاكم ويبهرنا مسعاكم ويعجبنا تقواكم أبصارنا ترعاكم أبدا لا ننساكم أبصارنا ترعاكم أبدا لا ننساكم ويبهجنا مرعاكم وربنا يرعاكم مرحبا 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 ماشاءاللہ ہمارے یہ بھائی جعفر طیار ایک ولولہ پیدا کر دیا ہے. جتنے ترانے گونج رہے ہیں سوشل میڈیا پر انہی کے تیار کرتا ہے. اور حضرت ناظم اعلیٰ صاحب نے کہا ہے یہ امام کعبہ کی موجودگی میں ہونا چاہیے تھا ترانہ. انشاءاللہ ہم ان کو دوبارہ زحمت دیں گے کہ ان کی موجودگی میں کریں. کاروان دعوت قرآن و حدیث مرکز جمعیت اہل حدیث پاکستان.